أعزائي التلاميذ السنة الخامسة ابتدائي، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذه الحصة الثانية التي سأقدمها لكم من دروس السنة الخامسة، عنوان هذا الدرس هو les pronoms compléments. Les pronoms compléments. Alors, les pompiers sauvent les blessés. Les infirmiers soignent les blessés. Regardez bien les deux phrases. Les pompiers sauvent les blessés. Les infirmiers soignent les blessés. Alors, regardez bien ces phrases. Quel est le mot qui se répète ou bien le mot répété dans ces deux phrases? Alors, le mot répété, c'est le mot souligné, les blessés. Les blessés. Alors, quel est le rôle de ce mot dans la phrase? Ce n'est pas un sujet, ce n'est pas un verbe, c'est un complément d'objet direct, ou bien c'est un complément, COD, c'est un complément. Alors, pour éviter la répétition, باش نتفادوا هذاك التكرار تاع هذيك الكلمة, on va écrire ou bien on va réécrire la phrase autrement. غادي نكتبوها بشكل آخر en utilisant un pronom. En utilisant un pronom. غادي نكلعوا الكلمة المكررة ونعوضوها بضمير. Alors, regardez bien. Les pompiers. Alors, la première phrase نكتبها كيما راها. Écoute bien les enfants. La première phrase مع le mot تاعها مع كلمتها نكتبها كيما راها. ما نخربش فيها. Regardez bien. Les pompiers sauvent les blessés. Point. Les infirmiers, regardez bien, infirmiers. Alors, ونحبس. Alors, وين هو الكلمة اللي غادي نقلعها؟ غادي نقلع le mot répété dans la deuxième phrase. غادي نقلع هذا. Regardez bien. غادي نقلعه ونعوضه بضمير. ونكتب اللي بقى لي من لا فراز. Regardez bien. نكتب كاع اللي بقى. ها. Les infirmiers. ونلز شوية وندير soignent. Regardez bien. ما كملتليش الجملة. Les infirmiers soignent. عالجوا. تعالجوا. Alors خاصنا سيودي. ما خاصناش ردوا الكلمة كيما راها. غادي نتفاداها نقلعها ونعوضها. On va remplacer le mot répété par un pronom. Alors, les blessés, avec pluriel, le mot raf pluriel, نجي نعوضها بضمير. هو الضمير اللي هو لي. Regardez bien. وين تخلي هذا الضمير؟ Alors, le mot répété, باش تتفكروا كان هنا في بلاصة هذا النقط. كي قلعناه عوضناه بضمير اللي هو لي خاطر بلوريال ودرناه قدام الفيرب. Alors, بين السوجي تاع الجملة الثانية تاع الدوزيام فراز وبين الفيرب. Regardez. هنايا كان لو مو اللي قلعناه. شوفوا وين راح لي هنا بين السوجي وبين الفيرب. وتولي لي الجملة. Les pompiers sauvent les blessés. Les infirmiers les soignent. يعالجوهم. في اللغة العربية عندنا البرونو كومبليمون يجينا بعد الفيرب. في الفرنسية لا، يجينا يسبق الفيرب. صاي. الو بالترتيب ندور البرونون اللي قريناه الاول هو لي. دوك الا خرجنا في 4. البرونون اللي هو لي اللي هو بلوريال تاع كي كنا السيودي بلوريال. Regardez la deuxième phrase. Alors, papa achète une voiture. Point. Je conduis la voiture. Je conduis la voiture. Où est le mot répété dans ces phrases? Où est le mot répété? Alors, bien sûr, une voiture. Voilà, voiture. Quel est le nom? Une هذه لا في زوج يلعبوا لي دور féminin. Alors, نفس الشيء. On va réécrire cette phrase autrement.
en remplaçant le mot répété par un pronom complément. وعلى سمو pronom complément خاطش يعوض لي الكومبليمون ما يعوض لي لي سوجي ما يعوض لي فيرب يعوض لي لو كومبليمون numéro 3 dans la phrase. alors نبدا نكتب بابا راني نخلي المكان باش كلشي يكون لكم واضح. بابا achète une قلنا نبدا لا بروميير فراز ما نخربش فيها نكتبها كيما راه une voiture. je conduis نكتب الجملة كيما راه مي نمحي هذاك لو مو ريبيتي. regardez bien نمحي هذاك لو مو ريبيتي. alors بقى لي je conduis هي بقات لي je conduis. باش نعوضها هذيك لا فواتور نعوضها بضمير يدخل لي قدام الفيرب ها هي هاي تجيني لا خاطش علاه درنا لا خاطش اون فواتور. alors deuxième pronom complément ça numéro 1 ها واش شفناه تاع البلوريال. numéro 2 هو ها هي numéro 2 اللي هو لا ويجينا للفيمينا للمؤنث. alors la troisième phrase. alors il a un chien. il dresse le chien. alors il a un chien, il dresse le chien. alors quel est le mot répété dans la phrase? alors c'est un chien ou le chien. un chien ou le chien هذا le mot qui se répète. alors وين هو le mot répété اللي نقلعه تاع première phrase ولا تاع deuxième phrase؟ non نقلع تاع deuxième phrase ونكتب la phrase كيما راها. il a un chien ونكتب هذاك اللي بقى لي دروك هذه قلعناه هذا غادي نقلعوه. regardez bien نكتب اللي بقى لي il dresse. alors هذاك لو chien راه féminin ولا pluriel ولا masculin؟ alors bien sûr راه masculin خاطش لو نعوضه بلو هي تدخل لي ديريكتومون بين الفيرب والسوجي تدخل بيناتهم لو. alors troisième pronom complément numéro 3 اللي هو لو ويفيدنا في الماسكولين. alors كاينه نقطه هامه هذه لو وهذه لا تنجم تتبدل لنا. وين تتبدل لنا؟ كي يكون الفيرب هذا الفيرب اللي يزيد موراها هذا الفيرب وهذا الفيرب اللي يزيد موراها كي يكون هذا الفيرب باديلي بفوايل يا اما بأ ولا اي ولا او ولا اي ولا او ولا ايغريك كي يكون الفيرب اللي مورا لو ولا باديلي هذا الفيرب باديلي بفوايل الوغ ما نكتبوش لو ولا كيما راهم نعوضوهم ب ال اي دي. ها هي وين كاين وحدين يقولها ال ابوستروف سموها ال ابوستروف ولا ال اي دي. نعطيكم مثال elle a une robe. elle adore la robe. quel est le mot répété? هو une robe اللي هو complément. deuxième phrase la robe une robe la robe. وين هو اللي نقلعوه؟ ماشي تاع لا بروميير فراز تاع الدوزيام فراز. ها هو وين قلعناه وغادي نكتبوا لا فراز كيما راهي قاعد يبقى. elle a une
robe. Elle ونكتب adore. Regardez bien. adore. صايك العن. وغادي ندخل دروك une robe. une robe. une robe ولا robe. فيمينا ولا ماسكينة؟ فيمينا خاطش une ولا باش نعوضها. نروحو نولو باش نعوضها. ها هو الفيمينا بلا. لا نورمالمون غير باش بادي. اللي يكون ذكي هذه بادية بأون وهذه بادية بلا. لا بادية بلو لو. بادي لي بلي لي. الو نعوضها بلا. الو انت تكتب لي لا. ها هي كتبت لا هنايا نورمالمون تدخل. الو بصح شوف هنا الفيرب باش راه بادي. راه بادي لي بفوايل. بفوايل. الوغ كي راه بادي لي بفوايل ما نكتبش الأ تاع لا ولا الأو تاع لو. نكتب ال إليدي اللي هي ال أبوستروف. مين تكون عندي لو ولا لا ويكون الفيرب بادي بفوايل ندير ال إليدي. ال إليدي اللي هي ال أبوستروف. الوغ ندورو القاعدة تاعنا. لي برونون كومبليمون شتا هما؟ لي برونون كومبليمون. علاش سمون برونون كومبليمون؟ نعاود خاطرش يعوضونا لو كومبليمون دو لا فراز. ما يعوضو لا سوجي لا فيرب، يعوضو لي كومبليمون اللي هو المفعول به. الوغ شتا هما لي برونون كومبليمون؟ هما لو ولا ولي وندير لكم هاك ولا ال إليدي. وين تا ال إليدي؟ كي تكون عندي لو ولا والفيرب بادي لي بفوايل نديرو ال إليدي. هذو هما لي برونون كومبليمون. الوغ يدخلوا لي قدام الفيرب تاع الدوزيام فراز. الوغ غادي نعطيكم اكزرسيس تحلوه. Regardez bien la consigne تاع l'exercice كيش تجي. évite هذا l'exercice تاعكم. évite la répétition اللي هي تجنب الريبيتيسيون. هكا يجي في الشهادة évite la répétition. تجنب الشهادة. تجنب التكرار. évite la répétition en employant باستعمال ولا en utilisant en employant les pronoms compléments باستعمال الضمائر. les pronoms compléments. alors les phrases ههم. le directeur achète des cadeaux. Il distribue les cadeaux. هذه première phrase. deuxième phrase. Elle a une règle. Elle casse la règle. Quatrième phrase. Troisième phrase. Maman achète de la farine. Elle, attention في هذا الverbe, regardez bien, utilise la farine.
صحيح. هذا l'exercice تاعك. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته، وإلى درس آخر.